اسلام علیکم یالی مدد دا بی سید حضرت شاہ جیلانی جو مزارہ جے کی 10,500 فٹ بلندی تے ہیٹھاں کا وٹی ان جو جکی سچویشن ہے ماشاء اللہ ان درگاہ جی جکی اترو ترین مانو اتے اسا سندھ میں آیا سے اسا کے اترو کتے نہ اسلام آباد میں مزو آیو نہ مری میں مزو آیو ان جائے تے اسا کے اترو دلی سکون دلی سکون اسا کے اتے ملیا ادھا کا ودیق اسا کے دلی سکون اتے ملیا چات جلائے تا اسا مانو کافی مانو یہ سوچندا ہیں تے یار اسا فرض کر سندھ کا بے ہند ونجو اسا جی پولیس آ ہے یا وغیرہ کچھ نہ تواں کشمیر میں تواں داخل تھیندو یقینا تاں کے کشمیر جا مانو تاں کے اڑا سٹھا ملندا لائک مانو ملندا اسا چار جنا اوتا نکتا سے ایک دوست پولیس وارو آفیسر آیو انسپیکٹر ہو جے اسا کے چندا تاں کیڑا دا اسا ان کے چو سن تدا اسا گھومن پیا کشمیر صرف ہکڑے مانو جو اسا کنا کارڈ ورتو صرف چیک کرن کا بعد میں ہونا سا کہ جو تو با تما ون تا سگو تا کی کو رنگٹ ہے اسا تا سے اسا سا کافی ہے ہیر تا جے سامو ما تا دکھا رہو اے جھڑا جھڑو نہ ہے یہ سمجھو تے تا ایکڑو چو تے یار اے جھڑا جا پان دے ایکڑو پارو پے تو او نہ ہے اے ککر ہیں اے ککر منا اسا ہی لگن پیا دسی دا سگو تے نو موں جے حساب سان کنڈیشن جے حساب سان اسا جی حال ہے تے تمام اترو سی پاسا تے حد کا ودیک سی پے تے سائیں جی سکھ ہوئی جن جے سائیں جی سکھ میں آیا سی سب تے دعا گوری سی سب پیارن دوستن جلائے دعا گوری سی اسا ہونے جلائے